ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 10-ئاينىڭ 20-كۈنى. ھەپتىگە جۈمە، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز تۆۋەندىكىچە، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن ئامېرىكا قوشما شتاتلىرى نۇتۇق سۆزلىدى ياكى پۈتۈن مەملىكەتكە، ئامېرىكا خەلقىگە نۇتۇق ئېلان قىلدى. ئىسرائىلىيەدىن قايتىپ كېلىپلا نۇتۇق ئېلان قىلدى. ئاندىن ۋەزىيەت ئىككىنچى ماۋزۇدا. بۇنىڭغا قارايمىز، يا. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونىڭ ئاتوم يادرو قوراللىرى توغرىسىدا دوكلات. يەنى جۇڭگونىڭ يادرو سۇ ئاستى پاراخوتى ھەربىي بازىسى توغرىسىدا دوكلات ئېلان قىلىپ، جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ ئەخمىقانە ھەرىكەت قىلماسلىقى توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم ھالقىلىق پەيتلەر، يۇتۇب، 28 مىنۇت ئىلگىرى، 10-ئاينىڭ 20-كۈنى، جۈمە. بىز بۇ نۇقتىدا شۇنى كۆرۈپ ئالىمىزكى، ھۆرمەتلىك ۋەتەنداش، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى مۇشۇ كۈنلەردە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت كۈچىنى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دىپلوماتىيە سىياسەت كۈچىنى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كىشىلىك ھوقۇقنى قوللاش سىياسىتىنىڭ دەرىجىسىنى ۋە كۈچىنى تولۇق ئاشكارىلىغان، تولۇق ئىسپاتلىغان ۋە تولۇق جارى قىلدۇرغان ھۆكۈمەتتۇر. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى. ئەمدى ۋەزىيەتنىڭ ئۈچىنچىسى، مەن تۈنۈگۈن ئاچماپتىمەن، ۋەتەنداش، كۆرۈپ بولدىڭىز بۇ چاغقا. ئەركىن ئاسىيا ئۇيغۇر تىل گۇرۇپپىسى. مۇخبىر ئەركىننىڭ قەلىمىدە بېرىلگەن بىر پارچە خەۋەر. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 18-ئۆكتەبىر 51 دۆلەت، قاراپ تۇرۇڭ، ھە؟ ئۇكرائىنا، ئىسرائىلىيە، ئامېرىكا، ئەنگلىيە، تۆت دۆلەت يېتەكچىلىكىدە 51 دۆلەت ئورتاق بايانات ئېلان قىلىپ، باياناتقا ئىمزا قويدى. بۇ بايانات ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق توغرىسىدا ئېلان قىلىنغان بايانات بولۇپ ھېسابلاندى، ۋەتەنداش. بىز ئەمدى يەنە قاراپ باقايلى، يۇقىرىقى نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ دۆلەتنىڭ دۆلەت كۈچىنى، دىپلوماتىيە، تاشقى سىياسەت كۈچىنى، ھەربىي كۈچىنى ۋە دۆلەتنىڭ ئەخلاقىي كۈچىنى ۋە دۆلەتنىڭ دۆلەت بولۇش كۈچىنى گەۋدىلەندۈرگەن ھۆكۈمەت، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى. بۇ قېتىم ئاقسارايدا سۆزلىگەن دوكلات نۇتقىدا ياكى دوكلاتىدا پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى پۇل ئاجرىتىش، نەق گەپ قىلىش، پۇل ئاجرىتىش، ئىسرائىلىيەنى قوللاش، ئۇكرائىنانى قوللاش، تەيۋەننى قوللاش. بۇلار ھازىر ھەربىي فرونتتا ئىسرائىلىيە، ئۇكرائىنا يېرىم تەھدىت، ھەربىي تەھدىت ئىچىدە تەيۋەن بوغۇزى، تەيۋەن. ئۇنىڭدىن كېيىن تۆتىنچى بولۇپ كىشىلىك ھوقۇق بويىچە ئۇيغۇرىستان. تۆت مەسىلە. ئىسرائىلىيە، ئۇكرائىنا، تەيۋەن، كىشىلىك ھوقۇق بويىچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئورتاق بايانات، ئۇيغۇرىستان. مانا بۇنى بىز سىياسەت دەيمىز، ھە، ۋەتەنداش. تۈنۈگۈن ۋەتەنداشلار لېكسىيە سۆزلەپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ مەخپىي سۆھبەتلەشتى. قايسى ماۋزۇلار دېدۇق؟ ئەگىدۇق، ئەگىدۇق، ئەگىپ كېتەلمىدۇق. ئۇيغۇرىستان مەسىلىسى بۇنىڭ ئىچىدىكى ئەڭ ھالقىلىق مەسىلە دېيىشىمىز كېرەك ئىدى. دېمەكچى بولغان ئىدۇق، شۇنى دېيەلمىدۇق. سەۋەب، مەن تۈنۈگۈن بىر كۈن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر تىل گۇرۇپپىسىنىڭ پروگراممىسىنى ئاچمىغان گەپ، ۋەتەنداش. قاراڭا، 51 دۆلەت ئىمزا قويدى ئورتاق بايانات. ئامېرىكا، ئەنگلىيە، ئەنگلىيە، ئامېرىكا، ئۇكرائىنا، ئىسرائىلىيە، ئىسرائىلىيە، ئۇكرائىنا، 51 دۆلەت. يەنە نېمە كېرەك، ۋەتەنداش؟ مۇشۇ سەۋىيەدە، ھازىرقى دۇنيانىڭ خەلقئارا ۋەزىيەت سەۋىيەسىدە مۇشۇ سەۋىيەدە يەنە نېمە كېرەك؟ ئەمدى ئۇنىڭغا بىز قوشىدىغان جۈملە شۇكەنكى، قىلىدىغان پىكرىمىز شۇكەنكى، ھازىر ئۇيغۇرىستان مەسىلىسى خەلقئارا سىياسەتتە قىرغاققا چىقىپ كەلدى. ھازىر ئۇيغۇرىستان مەسىلىسى خەلقئارا سىياسەتتە قىزىل سىزىققا يېقىنلاپ كەلدى. ئۇيغۇرىستان مەسىلىسىنىڭ سىياسىي سەۋەبلىرى ۋە سىياسىي نەتىجىلىرى، خەلقئارا سەۋەبلىرى ۋە خەلقئارا نەتىجىلىرىنىڭ زادى نېمە ئىكەنلىكى ئېلان قىلىنىدىغان ۋەزىيەتكە، ئېلان قىلىنىدىغان دەقىقىلەرگە يېتىپ كەلدى. ۋەتەندىشىم، بىز تۈنۈگۈنلەردىن تور بېتىدە بولۇۋاتقان مۇنازىرىلەرنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ھازىر ئوتتۇرا شەرقنىڭ ۋەزىيىتى، مەسىلەن، ئىسرائىلىيەنىڭ ھاماسنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغانلىقى بىلەن پەيدا بولغان ئوتتۇرا شەرق ۋەزىيىتىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دىققىتى ئوتتۇرا ئاسىياغا، ئوتتۇرا شەرققە ئاغدۇرۇلۇپ، ئۇكرائىنا مەسىلىسى تاشلىنىپ قالارمۇ؟ ئۇلۇغ ئوكيان، يەنى ھىندى تىنچ ئوكياندىكى مەسىلىلەر تاشلىنىپ قالارمۇ؟ تالاي-تالاي تور بەتلىرىنىڭ مۇھاكىمىسى شۇ ئىدى. بىز بۇلاردىن بىرسىنىمۇ سىلەرگە يەتكۈزمىدۇق. سەۋەبى، ۋەتەنداش، ئىشىنىمىزكى، ئامېرىكا قوشما شتاتلىرى نۆۋەتتە ھىندى تىنچ ئوكيان سىياسىتىنى قالدۇرۇپ قويمايدۇ ياكى ھىندى تىنچ ئوكيان ئوبيېكتىنى، سىياسەتنىڭ ئوبيېكتىنى تاشلىۋەتمەيدۇ. ئىشەنچىمىز كامىل. مانا ئىسپاتلاندىغۇ، ۋەتەنداش. قاراڭ، نېمە دېدى ھازىر؟ ئاتوم يادرو قوراللىرى ھەربىي بازىسى نەدە؟ تەۋەككەلچىلىك قىلما، ئەخمەقلىق قىلما، ئۆزۈڭنى تۇتۇۋال، بۇ ساڭا ئاگاھلاندۇرۇش. مەن بۈگۈن دوكلات ئېلان قىلدىم، دوكلاتىمنىڭ مەزمۇنى قارا، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى. ئەمدى قايتىپ كېلەيلى، تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئىنتايىن مەخپىي دېدۇق. 18-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭ غايىب بولۇپ كەتتى. خۇددى 8-ئاينىڭ 22-كۈنى ئافرىقا، جەنۇبىي ئافرىقادا رەئىس شى جىنپىڭ يوقىلاپ كەتكەندەك. خۇددى ئاسماندىن خىزىر ياكى پەرىشتەلەر چۈشۈپ، ئادەملەر ئارىسىدىن بۇنى ئېلىپ كەتكەندەك. ئەمەلىيەتتە شۇنداق-دە. يا سەن بىلمەيسەن، يا مەن بىلمەيمەن، يا خەلقئارا ئاخبارات بىلمەيدۇ. 22-كۈنى، 8-ئاينىڭ 22-كۈنى جەنۇبىي ئافرىقىدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ يوقىلاپ كەتتى بىر كۈن دېگەن گەپ. شۇنداقمۇ يا، ۋەتەنداش؟ جۇڭگولۇقلار قېنى بىزنىڭ داھىيىمىز دېيەنمىدى دەيمەن، ھە؟ شۇنداقمۇ يا، ۋەتەنداش؟ دېيەنمىدى. يوقىلاپ كەتتى. 8-ئاينىڭ 26-كۈنى تۇيۇقسىز ئۈرۈمچىدە پەيدا بولدى. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ مۇشۇلارنىڭ ھەممىسىنى بىرلەشتۈرۈپ قارىساق، ھەتتا بۇ قېتىم موسكۋادىن بېيجىڭغا كېلەيمۇ، كەلمەيمۇ دەپ ئىككىلەندى. جاڭ سىنجې دەرھال خەۋەر قىلدى. بىز ئۇنى خاتا چۈشەندۈرۈپتۇق سىلەرگە، ۋەتەندىشىم. ئەتىسى كېلىدىغان بولدى. دېمەك، بۇ يەردە نېمە دېدۇق؟ تۈنۈگۈن سۆزلىدۇق سىلەرگە. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېسىمى، ھەرىكەت بېسىمى قانچە زور بولسا، جۇڭگو ۋە سوۋېتلار رۇسىيەسىنى بىر-بىرىگە شۇنچە يېقىنلاشتۇردى دېدۇق. بىز ئۇنى سىلەرگە تەھلىل قىلىپ بەردۇق. بۇ يېقىنلىشىشنىڭ باشقا سىرى بار دېدۇق. بۇ يەردە بۈگۈن يوقىلىپ غايىب بولۇپ كېتىشتە باشقا ماۋزۇ بار. سۆزلىشىدىغان دېدۇق. دەل شۇ كۈندە ئەركىن ئاسىيا رادىيوسى ئاللىقاچان ئېلان قىلىنىپ بولغان گەپ ئىكەنغۇ. دېمەك، بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن مەخپىي سۆھبەت، ئىنتايىن مەخپىي سۆھبەت، باشقا نەرسە ئەمەس، ئۇيغۇرىستان مەسىلىسى. بۈگۈن رادىيودا مۇخبىر ئەركىننىڭ بېرىشى، خەۋەر تارقاتقان خەۋىرىگە ئاساسلىنىپ، مەن شۇنى ھۆكۈم قىلىمەنكى، بېيجىڭدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭ ئۆتكۈزگەن سۆھبەت، مەخپىي سۆھبەت، ئىنتايىن جىمى، ئىنتايىن مەخپىي ئېلىپ بېرىلغان سۆھبەت ئۇيغۇرىستان مەسىلىسى. ماقۇلما؟ خەلقئارا قىرغاققا چىقىپ كەلدى ئۇيغۇرىستان مەسىلىسى. خەلقئارا قىزىل سىزىققا دەسلەپ كەلدى ئۇيغۇرىستان مەسىلىسى. ئامېرىكا، ئەنگلىيە، ئىسرائىلىيە، ئۇكرائىنا، 51 دۆلەت ئىمزا چەكتى. ئۆتكەن يىلى 11-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى ئۇيغۇر سىياسەت قانۇنىنى ئېلان قىلدى. 2021-يىلى 12-ئاينىڭ 23-كۈنى ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىغا پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويدى. 3-ئاينىڭ 18-، 19-كۈنلىرى 2021-يىلى دۇنيانى زىلزىلىگە سالغان 4 مىنۇت، دۇنيانى تىترەتكەن 4 مىنۇت ۋە دۇنيا سوئال قويغان 4 مىنۇت. ئۇيغۇر، ئۇيغۇرىستان، خوڭكوڭ، تەيۋەن، بۇ ئۈچ مەسىلە جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. بىز بۇنىڭ ئىچىدە ئۇيغۇرىستاننى تاللاۋالايلى. دۇنيانى زىلگە-زىلگە سالغان 4 مىنۇت. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە سۆھبەت جەريانىدا بېرىلگەن 2 مىنۇت. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋانغا بېرىلگەن 2 مىنۇت. قوشقاندا 4 مىنۇت، دۇنيانى زىلزىلىگە سالغان 4 مىنۇت. 2020-يىلى 6-ئاينىڭ 17-كۈنى شۇ ۋاقىتتىكى سابىق پىرېزىدېنت ترامپ ئەپەندى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ۋە سىياسەت قانۇنىغا ئىمزا قويدى. قانۇن ئىمزا قويدى. مانا مۇشۇ بىر قاتار ئىشلار ھەممىسى يىغىپ كەلگەندە، ۋەتەندىشىم، ئۇيغۇرىستان مەسىلىسى بۈگۈن ئۆتكەن يىلى 11-ئاينىڭ 1-كۈنىدى. دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا سىياسەت قانۇن ماقۇللىشى بۈگۈن ئەمدى شۇنداق چوڭ ئىشلار قاتارىدا ئەكېلەيلى. ئارىلىقتىكى ئىشلارنى قويۇپ تۇرايلى. مەسىلەن، ئۆتكەن يىل 10-ئاينىڭ 6-كۈنى دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى سان نىسبىتىدە كېمىپ قېلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىغا قويغان لايىھە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا مۇھاكىمىگە قويۇش ئۆتمەي قالدى. بۈگۈن ئەمدى مانا كەلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ياكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قايسى بىر يىغىنى، مەسىلەن، ئۈچىنچى كومىتېتىدا، ئىنسانپەرۋەرلىك، ئادەمگەرچىلىك كومىتېتىدا ئوتتۇرىغا قويۇلغان ئەنگلىيەنىڭ جېيمىس ئەپەندى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق ۋەكىلى جېيمىس ئەپەندى ئوقۇپ ئۆتكەن ئورتاق بايانات. 51 دۆلەتنىڭ ئىمزاسى. ھۆكۈم قىلىمىزكى، ئەمدى ئۈزۈپ ئېيتىمىزكى، تۈنۈگۈنكىدەك ئايلىنىپ جۈمەيمىز دەيمەن، ۋەتەنداش. ھېي، ھەرگىز ئەمدى ئايلىنىپ جۈمەي، نەقلا قويىمىز-دە. تۈنۈگۈن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭ غايىب بولۇپ كېتىپ سۆھبەتلەشكەن 3 سائەتتە بىرىنچى مەسىلە ئۇيغۇرىستان مەسىلىسى. ماقۇلما؟ شۇنداق دەڭە، ماقۇل دەڭە، ۋەتەنداش. ئۇيغۇرىستان مەسىلىسى. مەن ھازىر بۇ نېمە دەيمەن، خەلقئارا قىرغاققا چىقىپ كەلدى ئۇيغۇرىستان مەسىلىسى. بولۇپمۇ ئىسرائىلىيەنىڭ قوللىشى، بولۇپمۇ ئۇكرائىنانىڭ قوللىشى. ئەمدى ئەنگلىيە، ئامېرىكىنىڭ قوللىشى مۇتلەق. بولۇپمۇ ئىسرائىلىيەنىڭ، بولۇپمۇ ئۇكرائىنانىڭ قوللىشى. ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق، ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقى مەسىلىسى. دۇنيادا شۇنداق ئېيتىلىدىغۇ، ۋەتەنداش. مانا مۇشۇنداق يېتىپ كەلدى. ۋەتەنداشلىرىم، دەۋر، سىياسەت. ئەمدى ئامېرىكا ئوتتۇرا شەرققە جەلپ بولۇپ كېتىپ، بۇ ئىشلار تاشلىنىپ قالامۇ؟ ھەر كىم ئەنسىرەيدۇ بۇنداق ئىشتىن. مەنمۇ ئەنسىرىگەن، ۋەتەنداش. ئەمدى ئوتتۇرا شەرقتە بۇ قېتىم كۆتۈرۈلۈش، خاماسنىڭ بۇ قېتىم ئىسرائىلىيەگە تۇيۇقسىز ھۇجۇم قىلىشى تارىختىكى باشقا ۋەقەلەر سېلىشتۇرغان ئىنتايىن ئېغىر ۋەقە. مەن تۈنۈگۈن دېدىمغۇ. مەسىلەن، يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسىمۇ 8 كۈن، 9 كۈندىن بېرى ئۇدا ئاڭلىتىپ كەلدى. ئىران بار، ئۇنىڭ كەينىدە جۇڭگو كومپارتىيەسى بار. ئېغىر ئىش. شۇڭا دەل مۇشۇ پەيتتە بىز تۈنۈگۈندىن باشلاپ باشلىدۇق، سۆزلىدۇقكى، ھازىر خىتاي ھۆكۈمىتى ئوتتۇرا ئاسىياغا دىققەت قىلىشقا باشلىدى. بۇ يەردە نېمە ئىش قىلماقچى؟ زادى نېمە ئىش تېرىماقچى؟ بۈگۈن بۇ سىزنىڭ، بىزنىڭ ئالدىمىزدىكى مۇھىم تېمىلارنىڭ بىرسى، ۋەتەندىشىم. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ھازىر يەنە بىر نەرسىنى سىزگە سۆزلىمەكچى ئىدىم، بىردەمدە ئۇنتۇپ قالدىم، كۆردىڭىزمۇ؟ ئادەم مانا مۇشۇنداق. كەچۈرۈڭ، ۋەتەندىشىم. ئەمدى تۆۋەندە بىزنىڭ بۈگۈن تەييارلىغان دوكلاتىمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىلەر، ۋەتەنداشلىرىم.